ظهر حجت خدا بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجت ابن الحسن عسكري عليه السلام صلواتك عليه وعلى بائه في هذه الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك آتمن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجب الفرج على محمد جي صلوات صلوات الله جتنی تعداد ہے اتنی آواز نہیں کوشش کرو گے جی صلوات ہو جائے استقبال روح معصومی واسطے خامن کر کے سلوات امام دی امام السلام کے واسطے واجب نہیں اور جب سمجھ کے جتنا دل میں چل جائے جتنا دل تڑپ جائے اتنی اچھی سلوات شبیر دا صدقہ مالک پردیس جتنے مولا محفظت فرما میرا مولا سن سارے ہو کئی کئی بار ہر معصوم دا زوار پڑھا آمین یا رب العالمین دعا کی قبولیت اپنے میری نوکری کی قبولیت واسطے مل کے ضرور تلاوت فرما صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اجازت ہے جی نوکری شروع کریں خوشیاں دا مہینہ خوشیاں ہی خوشیاں چند چڑھیا تے جشن شروع اس دا مطلب ہے اسی کائنات نوں دس رہے ہاں اسی واحد ہو قوماں جنہاں دے سردار نازل ہوئے تھوڑی جی توجہ چاہیے اسیاں علی دے نوکر ایک جملہ آکھاں گا ادھا آکھاں گا تو باقی اگر سمجھ جاؤ گے تو بولو گے ساڈے آئین اسی منا رہے ہاں جے کسی نے آئین تو سانوں بھی بلا اسی سارے زدارہ نال رل کے ہم نے تیرے نال جشن منانے اگر تیرے نہیں آئے تو ساڑا کوئی جرم نہیں ساڑے تے آئین نہ ساڑے نال رل جا تو میلاد کرا میں اسی تیرے نال آئیے چھپڑا کر گئے میلادن جانے ہیں نا کشیہ سنی ہمیشہ کٹھن اللہ یہ پیار قائم رکھے تو میں چار سطرہ پڑھ کے اندازہ لانا بھی کتنا پڑھنا ہے تو کتنا تو سنو گے دا شبان الموزم حاضر ہونا ہی ملان کول حاضر نہیں ہو سکیا تو بھی ایک بڑی نساز آئی جتنی ہو سکیا نوکریاں جتنی یہ نہ دے سکیا جیندہ رہے اگلے سال ضرور حاضر ہو سا ایک بات سمجھو تو بات کریے تین شابان کو جبریل نے یہ اعلان کیا عرش والو یہ حسین نور بکھرتے دیکھو جبریل آدھے تم نے قرآن کی تنزیل کے مناظر دیکھے یا محمد پہ محمد کو اترتے دیکھو حیدر علی اگے بیٹھو تلی بکھی ہم دیو کدے ادھے بیٹھو کدے ادھے بیٹھو یا میرے علوے کھلو تو یا سیپ اور ریسٹ کرو پڑھئے جناب تم نے قرآن کی تنزیل کے مناظر دیکھے اب محمد پہ محمد کو اترتے دیکھو اب محمد پہ محمد کو چھ ذی الحج انشاءاللہ بشرط زندگی بھائی کو حاضر ہونے عباس نہ کریں انشاءاللہ بشرط زندگی بات سمجھنا جی اب محمد پہ محمد کو اترتے دیکھو وقت ضائع کیتے بغیر میں شہزادہ علی اکبر تو شروع کر رہا ہوں شہزادہ علی اکبر پڑھیں گے سرکار عباس پڑھیں گے بارہواں امام پڑھیں گے دو قصیدے اور پڑھیں گے تو سلام کرو کی خیال ہے جناب
پچھلے بھائیو شامل ہو چار سطران جڑے جس ایک نہ پڑھا تو میں سمجھتا میرا جشن میری مجلس مکمل ہی کیڑی ہے سطران درجات بلند بھائی حیدر عباس رضوی کائنات دے محشر دے آخری لمحے تائیں یہ مجمع بولے دا تھوڑی شبیر کے پسر تیری نالین کے عوض شاہو گداو نوکر و سردار بک گئے اکبر کے روح کے ہلکے سے دیدار کے لیے یوسف سمیت مصر کے بازار لے گئے ہائے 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 کدا کیدا اونچا ہو رہا ہے علی اللہ میرے بھی نام سلامت رکھے اے نگری اب پھر پڑھ دے پھر بہادر من اللہ کر اللہ اکبر کے روح کے ہلکے سے دیدار کے لیے صرف یوسف نہیں پتران دے شاہرون جی صرف یوسف نہیں حد کول شدہ دے فرش ہو کے بھائی صرف یوسف نہیں یوسف سمیت مصر کے بازار بھی تو شہزادہ علی اکبر دی آمد تو پیو دیاں گلنا پتر نال مان دیاں گلنا تو جب دل لوگے سنا ہوا جرا ایک سلوات پڑھو تو میں قصیدہ سنا ہوا جرا اتنی تعداد ہے اتنی آواز نہیں آ رہی ہے کچھ قصیدے ایسے ہوندے ہیں آپ ذاکر رضوی جان دے کچھ قصیدے ایسے ہوندے ہیں جڑے سوالیہ نشان شروع کر دے سوالیہ نشان ہوندے پہلے سوالیہ طور تے شروع ہوندے پہلی سطر سوالیہ دوسری سطر جواب اور پہلی سطر یا آگے پہلی سطر چند اندازہ لگا ہاؤ دل نمازے پڑھوں چاہتا ہے سنو جی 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 دل نمازے ایک چھوٹی جی اپیل قصیدے دی دوسری سطر پڑھن تو پہلے یا تا ممبر تلے کر لیے یا تھوڑا تھوڑا نیڑے ہو جو دو ہی کام نے دو آپشن ہیں جنہیں ایک تسی آنکھو گے وہ مان لینے آؤ جناب جناب نیڑے آؤ تاکہ جڑے پچھے آ رہے ہیں پھر سجے کبھی پھر کے دے گی ہم دن پھر سلوات پڑھو اچھی آواز نال میرا سوال یہ طور دے قصیدہ شروع کر کے پیدا دل نمازیں پڑھوں چاہتا ہے سنو جی دل نمازیں پڑھوں چاہتا ہے سنو جی دل نمازیں پڑھوں چاہتا ہے سنو جی دل نمازیں نام اکبر ادا میں سنا نام اکبر ادا میں سنا ایک دو کیمرے جڑے صرف شکلاں ویکھ رہے ہیں حسین نیت ویکھ رہے ہیں چوکھا جدو دل لویا داد لے سا بہن بھرا دا صدقہ میں پہلا شیر پہ پڑھدا شبیر علی اکبر نو جا کے متھا چوم کے فرما رہے ہیں میرا نور اے میری روشنی سارے نسلان دی خیر کوئی جلدی نہیں کر رہا کوئی زور نہیں لا رہا جادو وہ جڑا سر چڑھ کے بولے علی اکبر دا قصیدہ پڑھا مڑ زور نال پڑھا پھر تو بولے پھر تو کیسا زدار ہے آرام نال تانگل پہ کردہ کو بندہ ایسا نہ ہوئے جڑا آنکھیں میں نے سمجھ نہیں آئی میں علی اکبر پہ پڑھتا نصر موقع ہی قصیدہ شروع ہو گیا
علی دی بیٹی چایا علی اکبر نو. میں یکم شبان المعظم تو بعد تقریبا 9 شبان نو 10 نو شروع کیتا قصیدہ. ہن بھائی منبر تے کھلو کے پیادا شبیر دی قسم میں بندہ زمین ملدا ڈٹھا ہی نہیں. کب اج میں کون سرگانے لفظا کا شبیر دو کولو لے کے علی دی بیٹی چایا اج چیندی پئی آئی عباس آ گئے. ہائے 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 علما والا آیا صدا دیو علما والا آیا جم پسی جڑا حاضر ہویا علما والا آیا شبیر فرمایا او 4 شبان نو آیا اے 11 شبان نو آیا او 4 شبان نو آیا اے 11 شبان نو آیا علی دی بیٹی فرمایا حسین ویر تسی نہ دسو میں دسدی نا او کون اے اے کون اے علی دی بیٹی فرما رہا ہے تیرا اماں نے پردہ سین فرمایا جی عباس دا کرتا بنایا نا میری ماں تیرا برقع بنایا میری اماں تیرا تیری وراثت دے گئی آئی عباس دا کرتا تے تیرا برقع انج ہی بسم اللہ بابا انج ہی علی اکبر نو چاہ کے علی اکبر دی اماں کولا بیٹھے اماں کولا بیٹھے دو ترے بندے نہیں بولے میں چاہنا شامل ہو جاؤں کولا بیٹھے کولا کے فرمایا برجائی بخت ود گئے نہیں علی اکبر اللہ دیتا ہے توجہ جناب تو فوراً علی اکبر دی پاک اما ہتھ بن کے آکھے بی بی تواڈی مہربانی تطہیر دے حصار وچ آن دی اجازت دیتی ہے سر جی تطہیر دا حصار آن دی اجازت دیتی ہے تواڈی مہربانی تواڈی مہربانی تواڈی مہربانی علی دی بیٹی فرمایا بھرجائی میں دسدی ہاں تیرے بخت کیویں ود گئے مسکرا کے سن فرما رہے ہیں ہر فضیلت تے کتے ہے کہ میں بن گئی ہر فضیلت تے کتے ہے کہ میں بن گئی ہر فضیلت تے کتے ہے کہ میں بن گئی ہر فضیلت تے کتے ہے کہ میں بن گئی جب سے اللہ کے اکبر کی ماں اوکھیاں سترن سچی بات کراں تے میں راج پیدا میں اوکھی گل ہے مشکل پڑساں کوئی ہور پڑساں لیکن میں دل کر پیا سامنے نکل آیا تے میں تواڈے سامنے پڑیا اور جتنا میں سوچئی اس تو ڈبل تسی بولے تن سلام ہے جناب لو جی پنجابی زبان دا قصیدہ پڑھ اور یہ قصیدہ پڑھنا نہیں ہے میں متھیاں تے ویکھنا ہی ہے ہاں میں من کر کے جاسا حلوے والے کتنے حاضری والے کتنے رگڑیو پڑھیے قصیدہ اج تے صدقے جاواں اج تے وفا ونے
منبر دے خلاف وچ میرا ہتھ ہے ہتھ ہٹسی بندہ منہ تے ہتھ رکھے ہتھ ہٹسی علی علی دی آواز میں محمد دی دا پٹے والا نوکر ہاں اے انج کر کے عباس نو حسین چایا غازی دا مٹھا چم کے فرما رہے لے کے آیا زندگی چ میرے تو سویرا ہے لے کے آیا زندگی چ میرے تو سویرا ہے لے کے آیا زندگی چ میرے تو سویرا ہے چار ہے شبان دی کے رجب دی تیرا ہے سردی سردی جا دے ہسنے والا ہسنے والا لے کے آیا زندگی اللہ میرے بابے نے بنایا ہے آگے آگے آ فخر پڑے میں کول بیٹھا ہوں ڈھیر داد دینا آپ پرا بے گئے دوجی واری اللہ میرے بابے نے بنایا ہے دوجی واری اللہ میرے شبان نو آیا دوسرا بولو ایک ترہ نو ایک چار نو ایک ترہ نو ایک چار نو جڑا ترہ نو آیا او کون جڑا چار نو آیا او کون ایک الحمد ہے تے دوجی بہلا سے ایک الحمد ہے تے دوجی بہلا سے ایک ہے حسین دوجا الحمد ہے تے دل بہنا سے ایک الحمد ہے تے بسم اللہ قبلہ آؤ جی قبلہ آ گیا بھائی شروع ہونا یار اج تے میں شروع ہونا آیا برابر برابر دس ایک الحمد ہے تے دل بہنا سے ایک الحمد ہے تے پتہ ہی ہونے لگا لکھ دے بھی کمال ہو پنجابی صرف پڑھ دے نا پنجاب پنجابی صرف پڑھ دے نا لکھ دے بھی کمال ہو میں کل تھوڑیاں دو سطرہ پڑھیاں تسا کمال لکھیاں وہ جڑا واقعہ ہویا جے جڑا کپڑے والا رولا پیا ہے ملک وچ وہ تھوڑیاں نام دیاں دو سطرہ لکھیاں پیاں تے تلے تھوڑا نام لکھیا پیا کمال ان جڑا حبیب رضا حیدری صاحب قصیدہ پڑھیا پنجابی وچ وہ بھی کمال انہاں آکھیا جی قبلہ لکھے لیکن کمال لکھن یہ مطلب ہے پنجابی صرف پڑھتے نہیں چنگی
لکھ دے بھی چنگی ہو مثال تواڈے تو بس ہے لیکن شعر ایک پڑھ کے جا رہے ہیں دعا فرمائے سو علی دی بیٹی ٹر پئی غازی دے پنگے کول بہ گئی حلوے والا حاضری والا ونڈ لینا غازی دے پنگے کول بہ گئی عباس دا ہتھ نپ کے علی دی بیٹی فرما رہے ہیں آکھے ہسی اما مینو لگی میرا لالے آکھے ہسی اما مینو لگی میرا لالے آکھے ہسی اما مینو سردی کیا بات ہے علی دی بیٹی فرما رہے ہیں آکھے ہسی اما مینو لگی میرا لالے آکھے ہسی اما مینو لگی میرا لالے اے وجہ جگہ دے ہوتا رکھ رکھ لالے پلڑا لگا دے مینو کبا چرایا ہے پلڑا لگا دے مینو کبا چرایا ہے چادر پتول وچ غازی نو لکا سوٹی کپڑا اتنے پنجا وہ گھر گھر نہیں جس سے علم عباس نے وہ گھر گھر نہیں جس سے علم عباس نے وہ شیعہ شیعہ نہیں جن غازی راس نہیں ہو ہی نہیں سکتا شیعہ منگے عباس موڑے ہو سکتا ہے عباس کا نوکر بن کے منگے غازی موڑے علم والا کائنات نو نہیں موڑتا اپنے نوکر نو کیوں موڑتا جاؤ کربلا ویکھو کربلا جاؤ ویکھو سکھ منگدے ہندو منگدے انجی ہے یا نہیں ہر مذہب دا بندہ کربلا تو نظر آئے گا ہائے میں صدقے جاؤں کوئی شبیر سارے آندا ہے میں ذمہ داری نال بات کر رہا ہوں شبیر نو مندا ہی ہو جڑا بندے دا بچہ ہوئے حسین منن واسطے مذہباں دی بندش نہیں بندے دا پتر ہونا ضروری ہے سرچا جناب بندیاں دی نظر وچ چھوٹی کپڑا تے پنجا او جی شیاں دے علم واسطے جی او ویکھو جی چھوٹی اے کپڑا اے پنجا تے جھک جھک کے سلام کر رہے ہیں سجدے کر رہے ہیں لیکن منبر تے کھلو کے میں پہلے تن کے پتا کعبے دا دیدار تیرے علم دے دیدے کعبے دا دیدار تیرے نوکر غازی جو بولے حیدری بولو تو صحیح ہاں ٹھرے آئی لو جی ایک دعا منگنا پوری دنیا دو دن چ الحمدللہ رب العالمین بڑیاں دعاواں حاصل کیتیاں تسی کیتا شروع 14 دی رات 14-15 دی رات اور ذرا جڑا اس گل نو مندا ہے وہ ہاتھ اچ کرے جی میں 12ویں دی جڑا رہی ہے تے دا ہاتھ اچ ہوے جناب دعا دے ساڈی او محفل محفل نہیں ساڑا وہ گھر گھر نہیں جتھے امام زمانہ دی دعا نہ ہو وہ بندہ بندہ نہیں جڑا 12ویں دی رئیت نہیں جے تسی رئیت ہو تو میرے نال رل کے دعا منگ دے ہو یا امام المنتظر الاجل الاجل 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 بولو بولو المنتظر الاجل
الأجل الأجل يا إمام المنتظر الأجل الأجل يا إمام المنتظر الأجل الأجل نہیں تھوڑی آواز نہیں آ رہی یا إمام المنتظر يا إمام المنتظر كتنے بیٹھے ہو یار کم از کم ممبر تا ہی تے آواز آوے جو بارے میں دے نوکر بیٹھے نہیں یار یا إمام المنتظر يا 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 إمام المنتظر الأجل الأجل يا إمام المنتظر الأجل الأجل تو الله كه نور تو مدر كه دستور تو الله كه نور تو مدر كه دستور تو سرور کی تصویر تو خالق کی تدبیر تو سرور کی تصویر تو خالق کی تدبیر دنیا پہ قلم دیکھے کعبے پہ علم دیکھے میرے والا یا سارے بھائی سارے نسلاں دی خیر ہوے ہاتھ اٹھا حیدری میں صدقے جاواں یا امام المنتظر سارے بولو حیدری قصور پیر ذرا منہ تے رونق رکھ ہستا رہو ہستا زندگی دراز ہوے ہن تائی میں تیری منت نہیں کیتی میں امداد دے میں 12ویں دی گل کر رہا جویں دل لے بول تو جان مولا جانے اے دے بعد ایک قصیدہ ہور پڑھساں کلندر دی سطر تے قبلہ نوں منبر یا امام المنتظر ساڑھے بچے بچے دی زبان تے اللہ جل اچھا مولا آسین پھر یقیناً مولا حملے تے کرنے پتہ تے لگنا ہے نا تے حملہ کلیا نہیں کرنا فوج ہو سی فوج فوج ہو سی نا جی فوج کڑی کڑی ہو سی میں متھے بھی پڑھ سا جڑا رئیت ہو بولے گا جڑا فوجی بڑھنا چاند ہے جو میں مالکان دی فوج چوہاں بولن تو پتہ لگ سی بھی یہ فوجی بڑھنا چاند ہے میں پیادا وہ فوج تیری ہادی جو فوج خدا ہے وہ فوج تیری ہادی جو فوج خدا ہے دی وہ فوج تیری ہادی جو فوج خدا ہے دی سارے ہی محمد ہو جس فوج میں کیا ہوگی سارے ہی محمد ہو جس فوج میں کیا ہوگی جنرل تیرا ہادی عباس جلی ہوگا میرے مولا یا کیا بات ہے یار تھوڑا يا إمام المنتظر يا إمام المنتظر يا إمام المنتظر ایک شعر اور پڑھدا سر پہ ہے تیرے مولا دستار نبی والے سر پہ ہے تیرے مولا دستار نبی والے سر پہ ہے تیرے مولا دستار نبی والے اور ہاتھ میں يا إمام المنتظر الأجل الأجل يا إمام المنتظر يا إمام المنتظر يا إمام المنتظر يا إمام المنتظر نعرہ
تاڑی زمان تاڑی کیا بات امام حسین نے صدقہ دیا بی بی دا صدقہ ہمیشہ وسو تے اتنا جیو جتنا موڈ ہوئے پنجابی زبان دا قصیدہ ہور پڑھن دے بعد ایک سطر ہور پڑھنی سلام کرو جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا اے جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا اے کوئی بھی ہوئے جیڑا جیڑا بندہ مولا علی کولوں سڑدا اے جیڑا جیڑا بندہ مولا جڑا وی ناراض بی بی اچھا بولو سارے حیدری جڑے جڑے پیر دا وی ہن جڑا بندہ سر ہلاوے نا سمجھ لینا بھی کم خراب ہے کیوں میں بار بار پیادا جڑے جڑے پیر دا وی پھر دور آ رہا جڑے جڑے پیر دا وی ایک واری پھر درا کے اگلا شیر پڑھنا جڑے جڑے پیر دا وی ہر بندے دا ہاتھ اچھا ہوئے بول حیدری چھڈ کے نبی نو جیڑا جھوٹا جیڑا سید ہے بندا ہر بندے دا ہاتھ چاوے ہے Yeah.